بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تەماشەڤانێ هێژا السلام علیکم ورحمة الله وبرکاته. هین ئەم بۆران ڤێ خەلەکا خونی پێنجا دە ئەمێ لەسەر بەحسا حیجابێ بسەکنن گەلی خوشک و برای هێژا. ئەم دخوازن ڤێ divê dersa xwe de divê xeleka xwe de em rîsalakê û mesajkê bişînin ji xwe xwenî misilman re. Gelek ji wana cana dipirsin. Dibê ême dilê me safî, dilê me paqij e, ne hewcê hicabê ez şerîf im, ez tahir im, ez efîf im, ma hicab di dilê me de ye, ne hewcê ez hicabê li xwe kim. Em dixwazin belsefa vê xwişka xwe bidin ji bo ge em wêna nexapînin. Belsefa wêna gava ge ew insanê gava ge dilê wa paqij be, dilê wana tahir be, dilê wana paqij be, gerek îstîcabê ji emrê Xwedê Teala re Azze we Cel bikin û hicabê li xwe kin û xwe binixumînin. A di dua em dixwazin jêr bêjin ma gelo diyê misilman e ummehatil mu'minîn pîrekê pêxember aleyhi salatu selam ma tu dibê dilê wana ne safî bû yanî dilê wa jî safî bû. Pêxember Xwedê Teala Azze we Cel ayeta hicabê ayeta nixumadinê wextê daxist xitaba ewil Xwedê Teala Azze we Cel ji pêxember got aleyhi salatu selam got gerek ewila wê tij pîrekê xwe bêje. Ma pîrekê pêxember aleyhi salatu selam haşa ji war qey dilê wa jî ne safî bû. Ya wa jî digot bera hicab di dilê me de bin na gelî xuşkan. Xwedê Teala Azze we Cel got got ya eyyuhen nebiyyu qul li ezwacike ve benatike ve nisa'il mu'minin yudnine aleyhinne min celabibihin. Ayeta didwa gelî xuşkan. وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب ذلك أطهر لقلوبكم وقلوبهن. دفر دجي جانا خورتن مجي هن دبي والله وقال لك الفا كچكا طنكري والفا و أو فطساندن ونظام چاوا جوا كري والوا قال لك طنكري مسلماتي نولو قوتي ما جانا ما بور كچكي ديت يا ما جانا چيمي وينا ديت يا ما بيه وينا ديت يا جانا سنگاي بشكل دربه به يا چكن طنك خوكر ما چي بي هوجي قال لك ولو عاصي نكن. خدي تعالى عز وجل أو دبيجي أو خجي دبيجي أف خورتي ولا دبيجن دبي ما والله قبا قبل الواد نرن وق خشك من وق خوي من يعني أم نبني نتكي خراب الواد نرن. تشتك دليل متن وق خوي من. الفر بنار بي خدي تعالى عز وجل شو سر صحابية بيغمبر عليه الصلاة والسلام. خدي تعالى عز وجل قلت وذلك أطهر لقلوبكم بنرن. قبا قلت بدو حجاب قبا حجابها بنقابة زلام بيرك كده. خدي تعالى عز وجل صحابية بيغمبر قلت عليه الصلاة والسلام ما أمشنه. صحابية بيغمبر قلت وذلك أطهر لقلوبكم يعني صحابية بيغمبر عليه الصلاة والسلام وقلوبهن يعني دي مسلمان يعني بيرك بيغمبر عليه الصلاة والسلام. دوره يعني قبا إيه في حجتهان الجم في حجتهان بيجي كاري بيجي بما الميجي الميجي ددلي مدي كيف مش الميجي رتي ما شما زي خبتي عبيني ما شما زي هرم جامية الميشكم ما شما زي هرم بجامعتي الميشكم ما شما زي هرم جامية ناول الميجي ددلي مدي كيف مش الميجي امرتي ايك فيش تغالي بيجي وبي ما روجيش دلي مدي ما شما زي رمضان خو برشي بكم خطي بكم ايك فيش تغالي بيجي كاربي والله حج دلي مدي كيف مش حجيرتي ما شما زي هرم بري خو خرج بكم وزي هرم خبتي عبينم فافش تغاليها ان منطقي خوش كامل غيرو شركاك يا مدرساك يا اوقلك وقبل مني ترك دبيجن يا وظيفاك قوتن قو ام تخوازن ام بحاجتي كتشكنا نجا موالجم خو بوظفين قل جمع بشغلن وراتبي وانا اجرتها واجد قال لك بلند وقال لك بهاي ليه شروط المهنه جوا شروطها شرطك جوا شروطها حجابه اف حج قالك اف كتشكا هام بي بتشكي طنق نيه بتشكي فربي بتشكي تنك نيه بتشكي كن نيه بلا حجابي شرعي به واجرتها واجد قال لك بلنده از خواهد في پرسش تبكم تهريات نار وقابا قلت هر تجبو في اجرتها بلند هر تخو بحجبينه تخو بنو خمين وتدب جويه تعذبون هم برده وفتشكي باشا ام بهبين قلت بك ان شاء الله ليه بنر بخد تعالى عز وجل چه مزگینی اشتر دانی چه بشارت دایته و مزگینی دایته او پیرکا او او کچکا قابا خو بنو خمين خو بنو خمين جبو خد تعالى عز وجل خد تعالى عز وجل مزگینی دایته و بشارت دایته قويته خ جنته يعني اجرتك حري مظن اجرتك وراتبك قال لك مظن اجرتك قال لك مظن وخوي تعالى عز وجل ويتيخ جنته خده او جنته قافا قفربونا عرض عظمانه جنة عرضها السماوات والارض ام بهبين خوش كان بيشتي فيشتي عليه ان شاء الله الحجاب خو بقره وتخبنو خمينه جبو خو نجبو ما جبو خو ونقبه خو ونفسه خو دواش تغاليات بفكر ام بهبين قتل دينه خو بقره تل خو بقره امين امين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته.